دروت و درابات۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، چون ئے؟ من وشاں، تو چون ئے؟ من ہم وشاں۔ خدا ترا وش بکن۔ وشیانی منگیرا بات ئے۔ گوں ترا ہوار۔ آمین۔ دزگٹ ئے؟ اناں، چیا زاناں؟ بس انچو جست کو۔ ہئو، جی ہئو، شر۔ زندگی چون گوزگا انت؟ انچو کہ ساری ء گوستہ۔ دروگ بندگا ئے۔ گوں تو دروگ بستہ کدی ما؟ بلکیں۔ ترا زاناں منی کجام گپ باور بوتہ؟ ترا زاناں منی کجام گپ باور بوتہ؟ توازہ کرتہ تو ساہ۔ چوشیں توازہ مکن۔ پرچا؟ وت۔ بلے گپے است۔ چونیں گپے؟ اگاں گپے مہ بوتیں تو نہ گوشتگ ات توازہ مکن۔ وتی علاج ء بکن۔ پرچا زاناں؟ من چون وتی علاج ء بکناں؟ ترا وہم ء بیماری ء گپتہ۔ ترا وہم ء بیماری ء گپتہ، گڑا وتی دست ء انی کن۔ اگاں منا وہم ء بیماری ء گپتہ، گڑا تو وتی دستانا انی کن۔ نہ لوٹی، بلکہ ترا واب ء گپتہ۔ اناں، منا واب ء نہ گپتہ، بلکیں گپ ء موڑ ء نہ ئے تو۔ ہمے چی ئیں گپاں؟ شر منی جند ء مجن، من مسکرے کنگ ء اتاں۔ بزگ۔ تو بزگ کتہ۔ من چیا؟ من چیا؟ تو دروگ بست۔ چونیں دروگ؟ تو گوشت منا دوست بئے، گڑا تو منا یل کو، منی چی میار؟ تو راضی اتئے سورا؟ واللہ زورانی۔ واللہ زورینیا۔ دروگ مبند۔ قسم بس، اگاں زورینی گڑا یلہ کنی۔ گڑا یلہ کن۔ نبی، پرچا؟ گپ ء یل کن۔ مطلبی، لاچاری ء سرپد ببو۔ نباں، ترا منی سر ء قسم ء مراد بات، ترا من ہچ نہ گوشاں۔ ہرچی گوشئے بگوش، ہچ پش نہ کپتہ۔ دل ء کرت؟ اناں۔ بلکیں زہر کرت؟ اناں۔ گڑا؟ ہچ، بس من وپساں، واب ء گپتہ۔ گنوک، گنوک، پہ تو گنوکاں۔ وتی دماگی ٹیسٹاں بکن، اگاں ٹیسٹانی تہا تئی نام در ات۔ ہا ہا، زاناں من وارثے آں؟ ہئو، چونیں گنوکی۔ تو بدل بوان ئے۔ من گوشاں ترا وہم انت۔ ساری ء چو نہ ات ئے۔ گڑا چون اتاں؟ ساری ء تو منا وار نہ دات پہ گپ ء۔ درستیں وہداں مردم یک وڑ نہ بیت۔ گڑا پہل کن، من نزانتہ، نوں بزان۔ شر۔ شریں، گڑا من نیٹ ء بند کنگ ء آں۔ توار ات ئے۔ اناں، نیٹ ء پرچا بند کن ئے؟ من وپساں۔ بلکیں ہبرے دات ئے۔ ہا ہا ہا۔ اناں، آئی ء نام ء مگر۔ پرچا؟ وت، بلکیں ترا چہ من آ دوستر انت۔ من ترا گوشت وتی علاج ء بکن، گپ ء تاب مدئے، منی جست ء پسو ء منا بدئے۔ کجام جست ء؟ من ترا دوستراں یا آ؟ تو سور بکن، وت زانئے۔ گوں کئے؟ من چے زاناں؟ زاناں بے ہیال ئے؟ اناں، بلے منا شموش۔ انچو ارزان نہ انت۔ ارزان بیتیں، ارزان بیت دل ء شود۔ آہا، دل زاناں بودے؟ من دگہ ہچ نہ زاناں۔ گڑا کول و قرار؟ منا واب ء گپتہ۔ شریں، بوپس، دل ء مکن، وتی منزل ء رست ئے۔ نوں من دل ء کناں یا نہ کناں، چے پائدگ؟ شر، دگہ روچے اے باروا گپ کناں۔ انی موبائل ء لینٹ آئی ء چمانی دیم ء سک ء۔ ہلاس۔ نبشتہ کار سمی بلوچ، توار نعمت کریم۔